تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 379. در این برنامه هنرمندان پرویز یاحقی، فرهنگ شریف، منصور صارمی و جهانگیر ملک شرکت دارند و قطعاتی را در مایهٔ اصفهان اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 379 تک‌نوازان.